پہ وتا، چے دنت خدا منا وتی حورانی جنتا، چے دنت خدا منا وتی حورانی جنتا۔ دل سیر و بیچ تو تئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ءُ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر و مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت و مئے گوما انجینئرنگ نگران نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مئے انجینئرنگ ٹیم مراد علی مہر، محمد الیاس، پذیر کریم نودیزی، وسیم اکرم، ثاقب لال، میر امل، مشتاق حمید، آصف مراد ءِ ہمراہی ءَ، اودا نگران انجینئر انت ابرار حسین درازی۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی اکتوبر ءِ ماہ ءِ 14 تاریخ انت، 2000 سال انت، اسلامی ماہ ربیع الاول ءِ 17، 1443 ہجری روچ مروچی جمعہ شریف ئیگ انت، جمعۃ المبارک ءِ روچ انت۔ جمعہ ءِ لفظ مانا جمع بوگ انت۔ شش روچ ءِ جمع ہپتمی روچ جمعہ گوشگ بیت انت۔ اے جمعہ ءِ بلاہیں یک کہانی، بلاہیں یک داستانے، بلے آنگو ما روگ نہ لوٹیں، بلکنا مرچی ما یک بنگپے و سرحالے ءِ سرا گپ و تران ہم کنیں و گوں شما ہم گپ و تران کنیں۔ و ما وتی بوشاں کہ مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ مروچی دیم پہ اورماڑہ ءَ تاک ءِ نیمگا رہادگ بوتا و مارا حالے ہم نہ داتا، تہنو ایوکا شتا گوں سنگتاں، بلے شر کتا منا حال نہ داتا، گندے منا حالے بداتیں۔ ما و لازم شتن گوں۔ بلے کہ ما کہ بشتیناں گوں، شما پہ تہنا بوتگ ات۔ خیر، جلیل گوں ہمراہاں شتا تاکا اور ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی بوشاں کہ فی امان اللہ۔ درستیں سفر کنوکانی واسطہ ہمے دعا ہما کنیں کہ اللہ تبارک و تعالی آنی سفر آسان بکن، آ وتی منزل مراد سر بباں۔ او برادراں، مرچی ما گپ جنیں کہ دنیا ءِ مستریں وشی مردم ءِ کجام انت؟ گوشنت کہ دنیا ءِ مستریں وشی مردم ءِ چک انت یا چک انت۔ اگاں کجام ہم مردمے بہ بیت کہ آئی ءَ را چک و اولاد مہ بیتیں، گڑا آ ہر وہدا ہمے جیڑیت کہ من تہنا اوں۔ حالانکہ آ تہن و ایوک نہ انت، بلے بے اولادی سک گران انت پہ مردین و جنین دوئیناں۔ ابید چہ مئے چاگرد ءَ دگہ راجانی تہا ہم ہمے ہلت ہست انت۔ بزاں بے اولادی، بے اولادی ءِ۔ جی ہو، راست گوشتگ زانتکاریں یا زانتکاریں مردماں کہ چک پل انت، چوش مہ بیت کہ آ گی بہ مراں۔ قربان باتاں رب ءِ کہ آ مردماناں کہ دنیا ءِ مستریں وشی بزاں اولاداں گوں بہرہ مند کتا، آ ایشانی قدرا نہ زاننت۔ و آ کہ قدرے زاناں، قدرش زاننت، گڑا آئی ءَ را اللہ تعالی ءَ چہ چکا چہ زبہر کتا۔ اے قدرت ءِ وتی عمل انت۔ گوشنت کہ یک زالبولے ءِ آروس بوت و آ امیدی بوت، امیدی ہم بوت کہ چک ودی بوت، ہردیں کہ چکے ودی بوت، بلے ہپتگے ءَ رند ہمے ودی بوتگیں چک بیران بوت۔ ہمے وڑا سالے ءَ پد پدا امیدے بوت، پدا ہپتگے ءَ پد ہمے چک کہ ودی بیت، پدا چک کہ ودی بیت، ہپتگے ءَ پد پدا اے چک ہم مرت و بیران بوت۔ ہمے وڑا 25 رندا زال ءِ چک بیران بوتنت۔ تہ گڈی ءَ زال ءَ جاہ نماز پچ کت، نماز ءِ سرا سجدہ ءَ کپت، دعا لوٹتے کہ یا اللہ، چہ من اے تئی غلام ءَ چہ چے ردے بوتا؟ یا اللہ، منا چہ چے خطا بوتا کہ من چہ اولاد ءَ چہ، اولاد ءِ وشی ءَ چہ بے بہر آں؟ انچو گریتے و اسکارتے و گوشتے کہ منی تو 25 رندے چک کہ استیں کشتگ انت۔ نوں من دم برتا، یا ربا، منا معاف بکن۔ و ہمے سوڑگا گوں آ واب کپت۔ آ وابا واب گندیت، تا واب ءِ تہا آ سیلا انت یک انچیں وشیں باگے کہ اے باگ ءِ تہا درستیں نیوگ مان اتنت۔ امب، لیمبو، مالٹا، انار، کٹگ، زیتون، ناہ و دگہ بازینے۔ زال گوں سیلا انچو وشنود ات تا چم آئی ءِ یک ماڑی ءَ کپتاں۔ ماڑی ءِ در ءِ دپا نبشتہ ات ہمے زال ءِ نام کہ ایشی ءَ چارت کہ اے ماڑی و منی انت۔ اے امید انت کہ اے باگ ہم منی بیتیں کہ من سیل کتگ ات۔ گڑا زال شت ماڑی ءَ پترت و ماڑی ءِ درے پچ کت، ماڑی ءِ انچو کہ درے پچ کنگ ءَ پد گوں آئی ءَ ہما بیران بوتگیں چک کہ وتی مات ءِ ودار ءَ اوشتاتگ اتاں، چکاں دیست کہ مات انت، درستاں شور کت و کوکار کت و یکے مات ءِ اے بڈ ءَ لچت، یکے آ بڈ ءَ لچت، یکے کٹ ءَ، یکے اے دست ءَ، یکے اے پاد گپت، یکے آ پاد گپت و ہمے ڈول ءَ اے 25یں چکاں وتی مات ءَ را انچو چکت و لباس دات۔ گڑا مات وتی وشی آئی ءَ بیان کت نہ کت۔ آئی ءَ انچو وشی ءِ توکا گریت، ہیسکارت کہ یا اللہ، تو منا 25یں چک داتگاں، آ بھی جنت ءَ کتگاں۔ یعنی منی ہم برداشت، منا تو بزاں اے جنت ایں کہ تو منا داتا۔ نوں ادا چی زانگ بیت کہ اللہ تبارک و تعالی آ چیزا کہ سوچیت، آ چیزا من تو سوچت کت نہ کنیں۔ ہرچی بھی منی و تئی واسطہ، منی و تئی حقا شری بیتیں۔ اے نہ انت کہ منا و ترا ادا اولاد نیستیں، من تو دل تپرکا ببیں کہ منا اولاد پرچا نیستیں۔ من کفری گپ جناں کہ توبہ نعوذ باللہ، اللہ منا پرچا اے چیز نہ داتا یا پرچا منا اولاد ءِ وشی ءَ چہ زبہر کتا۔ اے ڈولیں ہیال، اے ڈولیں گپاں چہ وتارا دور بدارے۔ و مرچی ما اے بارہ ءَ گپ جنیں کہ بے اولادی و سک گران ایں، بلے وتی برازتکی ءِ، وتی گوہارزتکی ءِ، وتی سیادی ءِ، ناکوزت تروزتکی ءِ چکی ءِ رودینگ، اے ہم الم مئے چاگرد ءِ توکا ہستیں و ایشانا برودینے، پرچہ کہ اے انچو رودنت و مزن باں، آ ہم سرپد نہ بیت کہ اے منی مات و پت نہ آں۔ آ مزن بہ بی، کسے حالے مداں، آ نہ زانت کہ منی مات و پت نہ آں، بلے آہانا برودینے و اے خیر بوت کت کاں کہ ہمے نیاما تو یک چکے رودینگا اللہ تبارک و تعالی ترا امیدے کت، ترا یک اولاد ءَ چہ بہرہ مندے کو۔ بے اولادی گران انت، زالے یا مردینے، چاگردے وشتریں وشی، مستریں وشی ما سرپد بیں کہ اولاد نیک انت، اولادی انت، اولاد کہ نہ بوت، گڑا مردم تہنا ایوک و سمارگا بیت و بلکنا آ دلرنج و دل تپرکا بیت۔ ما ہمے موضوع سرا، ہمے بنگپ سرا مرچی ما گپ و تران کنیں۔ شما چو گندے بے اولادیا و شمارا، و شما دگرانی چک اولاد رودینتگاں کہ آ ترا گون انت، آئی ترا ڈونیٹ کتگ و آہاں شما کجا رنگا چارگا ئے؟ بلے بلوچ ءَ گوشتا، مات ءِ بدل ماتو نہ بیت۔ گوشدارے پر بندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ اسلام انسان ءَ را گوشیت کہ ترا زند چہ ڈول و رہبند ءَ گوازینگی انت۔ آ کجام کردگار انت کہ تئی باندات ءِ دار و بدار گوں ہمائی ءَ بندوک انت۔ اسلام مردم ءَ درونت دنت کہ تئی جوڑ کنگ ءِ مول و مراد بس ایوکا اللہ ءِ بندگی انت۔ ابید چہ اللہ ءَ دگہ کسی بندگی کنگی نہ انت و نئے کہ کسی آئی ءِ مٹ و درور لیکگی انت۔ اللہ پاک ءِ فرمانانی پاسداری کنگی انت، گڑا گل باگ رسیت۔ اگاں سرمتابی و ترامپولی کت، گڑا کورم بزاں دوزہ تئی بنجاہ۔ دوزہ تئی بنجاہ انت۔ اسلام انسان ءِ ذہن ءَ اے سنچ ءَ ودی کنت کہ اے دنیا لہتیں روچیگ انت، ادارکی انت۔ اصلیں و جوانیں زند مرگ ءَ رند بندات بیت انت۔ ہوشمند ہما انت کہ ہمائی ءِ واستا توشگ زوریت و بے توشگ ءَ منزل ءَ سر نہ بیت انت۔ پہ انسان ءِ سوبمندی ءِ واستا المی و ہژدری انت کہ آ روحانیت ءِ نیمگ ءَ وتارا کموکے دلگوش گور بہ کنت انت۔ محشر ءَ کس دومی ءِ کار ءَ نئیت انت و نئے کہ کسی سفارش گوشدارگ بیت انت۔ ہر کس وتی کتگینانی دست ءَ رہن انت۔ جی ہو۔ شمئے ٹیلیفون مارا پکار انت۔ ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا بنداتی کال کے چہ کجا چی جوڑتا۔ جی، السلام علیکم۔ السلام ورحمت اللہ وبرکاتہ۔ تو مارا نگبہ سر پریشان کتا، جی تو اتکگے تئی گردہانی مسئلہ بوتا، گڑا ڈاکٹر ترا چے گوشت؟ ما ترا فون ہم نہ کت کہ ما بے دو کیسے رکھا والا، دو کاسے رکھا۔ اچھا، تر تو ڈوک وارتا نگبہ سر؟ من نہ وارتا، کجا جاتکگاں۔ ہاں، چوناہا زانے چون بی تو، ڈوکش مان بی نا، ڈوکش مان بی۔ آواز نیا گئے چون شمے کرا؟ آواز پیداک ہے، گوشدار گا نا تو بلکہ سوچ بلے، بلے انو چہ زامران منا فون یات کو مسکالی بوت شد، تقریباً اودا آواز روگا نہ مراد علی، اودا آواز صاف نہ۔ کجا؟ زامرانا۔ ہلو؟ ہلو۔ جی، جی۔ انور جان، ہاں۔ تو زانے، اورماڑہ ءِ مردم ڈوکارا چی گوشیتیں؟ اورماڑہ ءِ مردم ڈوکارا گوشیتیں کہ یک منٹے، انور جان، ما گپ جنگ، ما گوں تو گپ جن، ٹیلیفون نیاری نے۔ خیر، تو مارا، ما گوشگا کہ اورماڑہ ءِ مردم زانے چی گوشاں؟ اورماڑہ، ہاں۔ اورماڑہ ءِ مردم گوشاں سنگارا تو منا کوہے جتا۔ منی لاپا کوہے ماں، اے سرا لہتیں کوہ ماں، آ سرا لہتیں کوہ ماں۔ ارے، کر جاگہ نہ کناں۔ نہ، نہ، آ سنگارا گوشاں کوہ۔ ہاں، گورا شہر نے۔ آ ہرچ درچکارا گوشاں مچ۔ چہ شیرشی بھی گوشی مچے۔ اے چون؟ ہاں، نہ گوشاں نہ اورماڑہ ءِ مردم۔ من نزاناں اورماڑہ ءِ منی سرا زہر مباں، زد مباں۔ او اولا بلکنا منی آہگے ودارا بوتیں کہ تو کائے ما ترا ماہیگ واریناں، سیلا براں، تر و تابا براں، نوں من برواں منی سرا انچو گنجا گوات گراں۔ نیرن تو من ترا ججی صاحب حال نہ دیاں۔ ہاں، من تو رویں، بالکل رویں، بالکل رویں انشاءاللہ۔ نہ، نہ، جلیل شر کتا من حال نہ داتا، اگہ من حال بداتے من شتاں گوں، گڑا من دیوان نہ کت۔ دیوان ءَ یکے کتگ نا، کم از کم جاگہ ءَ چارتگ ءَ۔ ہاں، ہاں، جاگہ ءَ ہو، یکے ما وڑے کتگ ءَ، ٹہینتگ ءَ، یا روچے، ہاں، ہاں۔ یا روچے ہم یکے ما چھٹی بکنیں۔ خیر، ما چھٹی یہ روچ ءَ رویں مان تو۔ آ روچے کہ منی دیوان نہ بی گڑا ہما روچ ءَ رویں۔ مرچی ما گپ جنگے بے اولادیں مردمانی بابت ءَ کہ اولاد دنیا ءِ مستریں وشی لیکگ بیتیں۔ بلے ما چاگرد ءِ توکا گندیں کہ منی گوہاریں، تئی گوہاریں، یکے چکیں، آئی ءَ را اولاد نیستیں۔ آ چہ اولاد ءِ ہستی ءَ چہ بے اولادیں، آئی ءَ را نیستیں، آ سک دل تپرکہ بی و آ سک باز جیڑی، آ بلکنا ہر وہد ءَ ہمے گپ ءِ توکا آ سائیکی آئی ءِ گیش بی، آئی ءِ، چے گوشنتے، ذہنی مریض جوڑ بیتیں۔ نوں اے عمل ءَ را تو چون گندے کہ آ چکے برودینی یا مرودینی، اگر رودینی تی آئی ءَ وتی نام ءَ بکن یا مکن، تے بابت ءَ بگوش گوں مارا۔ جی، اصل ما بچاراں پہ مات و پت ءِ واسطہ دنیا ءِ تہا درستاں چہ وشتریں وشی، وشتریں سکون و وشتریں ہما ساعت و دمان ہما انت کہ یک لوگ ءَ یک چکے، یک زہگے ودی بیت و ایشی کہ ہما زہگ پہ وتی مات و پتانی واسطہ نیک بہ بیت، رحمتیں زہگے بہ بیت، نیکیں زہگے بہ بیت و انچیں بچ مردم من دیستگ ءَ مات و پتانی کرا پیداک بوتگاں، لوگ ءَ پیداک بوتگاں، بلے ایشاں ماتانی دل، پت ءِ دل انچو رنجینتہ، انچو ٹنگ کتہ۔ و من گیشتر کہ ما گندن گوشی کہ تئی بوگ ءَ چہ نہ بوگ شرتریں۔ باید انت کہ اولادے کہ یک پاکیں اللہ یکے داں، و ہما زہگ ءِ دست ءَ کہ آ وتی مات پتانی دل ءَ وڑ مرنجینی، و تو مگن کہ مات ءِ دل ءَ وڑ بدل دست کہ تئی بچ نہ بوگ ءَ چہ، تئی بوگ ءَ چہ نہ بوگ شرتریں۔ بالکل، بالکل، بالکل صحیح گوشے۔ یک سوتے انور جان ہستیں، اللہ ترا وش بکن، جوڑ باتے، ہوشیار باتے، اللہ ترا حیات بکن و اللہ ترا ہست بکن، اللہ ترا کسیں تئی بیماری نادراہی را زوتاں چہ زوت ہلاس بکن۔ ما دعا کنیں کہ تو نادراہ ہے، تئی ہواری درستیں نادراہ نا۔ بلے یک سوتے ہستیں حکیم بلوچ گوشتا، تئی لرزوکے سرائیں، بری تئی چیئے سرائیں؟ پلوکے سرائیں۔ ہاں، ہاں، پلوکے سرائیں تو لرزوکے سرائیں۔ اے سوتا زانے بارے کم کہ گنگنائینے؟ زانے بل چکو۔ برے تئی پلوکے سرائیں، برے تئی لرزوکے سرائیں۔ جی سر، دگہ گپے۔ ہاں، ہاں۔ دگری؟ ایشی کہ مطلب مئے وتی بازار توکا شش ہپت انچیں مردم ہستیں کہ آیاں وتی مطلب یا کہ تروزتکے، ناکوزتکے، یا کہ برات یا وتی گوہارے چک زرتگاں، رودینتگاں، ماشاءاللہ نوں مزناں اسکول ءَ روگا یاں۔ بلے۔ اے یک شریں عملے، یک بہتریں عملے کہ تو یکے مطلب زہگے زورے وت کرا رودینے، آرا یک نامے دے، آرا یک پہچانے دے، آرا تعلیم دے، آرا کامیاب کنے۔ بلے، بلے۔ اے شریں، باید کہ اے چیز بی بی موشاں۔ جی، جی۔ گڑا ہمے سوت درگیت کہ خالد، بلے تے حکیم بلوچ مان نہ۔ ارے، کہ شما نہ۔ عبدالعزیز ہمے سوت بی، نادر پہ من ناواں۔ تو نادر نہ کن، واسطے کن۔ تئی نام من نصیر یکی نادر کنی۔ خالد جان نصیری، اے سوت نادریں، جی سباہانی مول میں وشیں۔ نادریں رفیق بہار ناما، نادریں انوری رونکی ناما، نادریں منی ہم ناما۔ سلامت بات۔ دل وش گویس۔ پل رنگاں پلی چماں بے نور کاں۔ جی، مڑاداری گوشداروکاں، نصیر احمد پسنی والا توار آئی وشیں زیبداریں پربند زبیر مختار شمے گوشانی ندر بوتاں۔ مئے گوما یک ٹیلیفونے جوڑیتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، بابل کیچ، چہ کجا چہ گوما جوڑیتگے؟ اللہ۔ بانکیں سنگینیں گوہار گل سمین، اللہ ترا گلے ہو سمین، سہبا را گوشاں گل گوشاں پلا را، سہبے پل، سہبے پل ہے۔ بلے تو بگوش مئے گوہار کہ ما مرچی بے اولادی سر گپ و تران ہم کنگا ہے۔ او زکی من ترا نمبر داتگا، نمبر ترا سر بوتیں نا؟ نمبر جی، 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 جی۔ نمبر ما نو یک رندے بگوشیں گڑا تو پدا تئی کرا بیتیں، ریکارڈے بکن نمبر ءَ۔ ریکارڈے کن۔ ہاں، ریکارڈے کنگا ہے۔ مئے نمبر انت 03212551878۔ بزاں 03212551878 ءِ سرا۔ اگاں ما ارزان ترے بکناں، 0321 255 18 78، نوں شمارا یاد بی تقریباً۔ ہمے نمبر ءِ سرا این آئی سی نمبر ءَ منی سرا چے کنے، گڑا انشاءاللہ کہ من دیان نے اور یک دو مردمانی کسے بوتگا ما دیم تر چے کتگا۔ بلے نوں ما گپ جنے، مہربانی تئی۔ جی، جی، شمئے ہم لک منتوار۔ ماشاءاللہ، تو زیک و تام ہم پیدا کہ دیوانانی توکا بہر زورگا ئے، مارا باز وشی بیتے، بانکیں گوہار، سنگینیں گوہار گل۔ تو ماشاءاللہ سک بلد ئے، ما گوشاں ما ترا ادا کاریں، ریڈیو تو پروگرام بکن، تو شریں جارچینے جوڑ بوت کت کنے۔ ہاں۔ نہ، نہ، ہچ نہ ترسی، ہچ نیستیں، چیا ترسی، پرچا ترسی؟ ما مرچی گپ جنگا ایں، گل سمین، کہ ما، مئے چاگرد ءِ توکا انچیں مردم ہستیں، بلکنا شمئے میتگا ہم انچیں مردم ہستیں کہ آہانا چک نیستیں، آہان دگرانی چکانا رودینتا۔ اے عمل ءَ را تو چون گندے؟ ہمے تو زتکے بزگ آو نیم عمر اتکاں چو بزاں سیری مردماں چو علاج گوات کتگی بزاں چک نیستی انچو بزاں پریشان آں۔ پریشان آں، چکی نیست بی۔ بے اولادی زن گران ہے، اللہ ہر کسا نیکی اولاد بداں۔ اللہ ہر کسا را نیکیں اولاد بداں، بے اولادی سکیں گرانیں چیزے، پرچہ کہ چک پل انت، چوش ہم مبیت کہ گیب عمراں۔ بلے گل سمین، بازیں مردمانا چک ہم ہستیں، آ وتی چکانی قدرا نہ زاناں، آہانی چک کاراں ہاں، وانگا نہ دینت، مات و پت کسے لوٹاں کہ مئے چک کار بہ تڑپگا ہاں، بالکل۔ لک منت وار، بانک سنگینیں گوہار گل سمین و سہبے پل، تو اتکے دیوان توکا بہر زرتا، مارا باز وشی بوت۔ درستیں گوشداروکاں سلام انشاءاللہ رسیتیں۔ جی، وش و وش دل باتے، سلامت باتے، ابروشان باتے، زندے مجتی دراہ و سلامت باتے، دائم شات و گل و گنگلان باتے۔ 0852414370 سرا شمئے ٹیلیفون ہوار کنگ باں۔ مئے لینڈ لائن نمبر انت۔ و ما گوشاں کہ بازیں مردم بزاں مروچی درکپاں پہ گیشیں سفر ءِ واسطہ وت دور رونت، و آ پکنکاں رونت و تر و تاب ءَ رونت، سیل و سواد ءَ رونت۔ ہردیں کہ مردم سیل و سواد، پکنک، تر و تاباں کہ روتیں، گڑا یقیناً آئی ءِ ذہنی سکون حاصل بیتیں۔ آئی ءِ عمر ءِ تہا، عمر ءِ چیا گیشی کیتیں۔ پرچہ کہ دنیا ءِ توکا جہانگولی ہم المی و اشتری انت۔ باندا سہب ءِ 9 بجا بگر داں بیگہ ءِ 5 بجا تربت، گوادر، پسنی، اورماڑہ و جیونی ءَ بجلی مہتل ماننت۔ کیسکو ءِ جاری ءِ ردا باندا و پونشی سہب ءِ 9 بجا بزاں تربت، گوادر و پنجگور، تی اورماڑہ و جیونی ءَ ہم بجلی مہتل بنت انت۔ و اے یک رپورٹ ات کہ انشاءاللہ کہ وتی بند و بوج ءَ بکنے، وتی پچاں استری بکنے، بلکن آپ ءَ بگرے، پرچہ کہ بنکی ضرورت و آپ ایں، آپ کہ نہ بی گڑا مردم بے وڑ بیت۔ یک ٹیلیفونے جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چہ جوڑتگے؟ جی سر، رشید۔ جی، سنگینیں گوہار رشیدہ۔ رشیدہ، بے اولادی سک گران ایں، بلے مئے چاگرد ءِ توکا اے عمل ہم جاری ایں و شمئے علاقہ ءِ توکا بھی اے ڈولیں مردم ہستیں کہ آہاں اولاد نیکا چہ بے اولاد انت و آہاں دگرانی چک رودینتگاں، اگاں نہ، نہ رودینگاں۔ جی ہاں سر، بے اولادی گران ایں و بے اولادی اللہ پاک کسا مکن، نیک و نیک بات چک شر ایں۔ و باز مردمے آئی ءَ اولاد نیستیں، انچو پریشان، انچو پریشان۔ منا وت چوئے ہستیں، آئی ءَ چک نیستیں، پدا آئی ءَ مردگ ءَ جنے، گڑا آ جنا چہ چکے ہستی، بلے آ چک وتی ماتا نزیک، منی مات ہمے منی چو ہمشی منی مات ہمشی۔ اچھا۔ ہمشی روزتا ہمشی مات، ماتو کرا بوتا۔ اچھا، آ زان کہ منی مات اے نہیں، بلے انگہ گوشی منی مات ایں۔ نہ چو زان منی مات ہمائیں۔ بلے ازا منی ترو رودینتا انچی کرا بوتا ننگشی منی مات ہمیش۔ اچھا، مات ہما بی کہ آئی رودینی نا۔ مات ہمائی ءَ گوشن کہ آئی رودینی یا سیاہ دلی ءَ برداشت کن۔ آئی کرا نہ روتے یا کہ ما ہمیشی کرا۔ ہاں، شر کنا، ایشی مہر، ایشی دوستی، ایشی چی آہن بے کچ و بے کساساں۔ لک منتوار، لک منتوار، آہگے رشیدہ گوما وتی علاقے یک گپی شیئر کنگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ دلو لوٹی کہ مرچی تے جی، ما ہمے گوشگ لوٹاں، انشاءاللہ پاک اگاں ہر کسا اولاد مرتا، یا اللہ پاک اولاد بدات و اللہ پاک وتا دلگوش بکن۔ جی، باز جوانیں نیک دعائے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ جی رشیدہ، مرچی تئی ناما یک، وتی گوہارے ناما یک پربندے من ندر کنیں، پربند انت شاہ میر سبزل ءِ۔ گڑا دلگوشا گوں اے پربندا بکنے، گوشداریں شاہ میر سبزل۔ بندگی ءِ ہما تصور کہ ایشی ءِ تہا انسان دیہ و پریانی سجدگ ءَ کنت و ہمے وڑا انسان دومی انسان ءِ ودگلائی ءَ کنت و آہانی دیما وتی سرا ایر کنت۔ آ ہم وش بنت و ہمے پہمگ بنت کہ اللہ ودگلائی و ندر و نیازا چہ وش بیتیں۔ مڑاہداراں، دیوان دیما جنزان انت، نوں ما وتی دیما دئیں، بلکنا ما وتی گلیں گوشداروکانا بگوشیں کہ باندا سہب ءِ سرا شما بوت کن کہ سباہ ءِ مستاگا چہ پد پدا ریڈیو ءَ گوشداشت کت مہ کنے، پرچہ کہ بجلی کہ نہ بیتیں گڑا ریڈیو ہم بند بیت و ما چہ شما چہ پیشگی معذرت و معافی ءَ ہم لوٹیں۔ ما کائیں دیوان ءِ تہا بنداتی رنگا، بنداتی دروشما شمئے کلوہانی نیمگا۔ مارا کلوہ راہی کتا بانک بانی ءِ کلوہے اتکا باز دیراں چہ پد، بلے ما گندیں کہ ایندگہ دیواناں ماشاءاللہ یکشلا میسج کلوہ راہی کن، بلے بے حاجت بوتا مئے دیواناں بہر نزوری۔ بے حاجتی ہستیں بازیں مردمانی توکا کہ دیواناں بہر نزوری۔ بانک سنگینی گوہار دلا مکن، بلے گوشن کہ دل کہ نہ کشی، نان متابگا نہ پشی۔ بازیں مردمانا یک دیوانے دوست نہ بی، نو آ گوشی نہ داری، پمیشکا اودا میسج نہ کنتے۔ بوت کن کہ تو ہنچو بوتگے۔ بہرحال، تئی کلوہ اتکا، زی ہم اتکا پہ لیٹ، بلے مرچی اتکا پہ وہد۔ بانک بانی اے گوشگا انت کہ قدیر واحد مدام وشیانی منگیراں باتے، جمعہ ءِ روچ ترا گوں تئی فیملی ءَ ہوار مراد بات و سیاہ و تہاریں ہما لوگ کہ کسانکیں پل نیست، سلامت باتے۔ جی ہو، سیاہ و تہاریں ہما لوگ کہ اودا کسانکیں پل نیست انت۔ راست گوشے۔ بانک شاری ءِ کلوہ اتکا، شاری بلوچ تربتی سلام دیگ انت۔ وعلیکم السلام گوشیں کہ ریڈیو ءِ درپشناکیں استال قدیر واحد سلامت باتے۔ اے شمئے مہراں کہ شما مارا درپشناک گوشے و در حقیقت ءَ درپشناکی شمئیگ انت کہ شما دیوان ءَ را درپشناک کتا۔ پہ گل و شاد باتے، امروز ءِ گرم گوات تئی دیما ملگات۔ و آمین بات قدیر واحد سلامت باتے۔ تو بنگپ و سرحال ءِ سرا ہچی نبشتہ نہ کتا۔ عرفان ناز چہ دور چہ پنجگور مئے کسانکیں لاڈکیں براتے، بلے دیراں پد اتکا دیوان ءَ بہر زیری، گڑا بہر زورگ ءِ تئی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ پر مہریں سلام راہی کنگ ءَ گوشے کہ جناب میر لالا سے چیز خالد ایشی پر کتگاں۔ جنابی ہم پر کتا، میری ہم پر کتا، لالا بھی گوشگ ءَ۔ گڑا جناب پدا میر و نبی، میر پدا لالا ہم نبی۔ شما چوش کنے زمانگ ءِ نماسگ۔ خیر، دیمتر ایشی کہ پدا صاحبی ہم پر کتا، ماشاءاللہ۔ او، اے دراہیں نام من ترا داتگاں، تو اش بزور۔ وش و وشدل باتے، امروز ءِ بہاراں باتے۔ آمین۔ گوں تئی لاجوابیں آواز و بے مٹیں گپ و شوکیں انداز ءَ مراگش برمش لاجواب انت۔ شمئے وتی لائکیں کہ شما ساڑاہی لبزاں گوں پیڑاتہ و راہی کتہ پما و دل ءِ جہلانکا منتواراں۔ شاہ فیصل کہ مئے دیرگیں گراکے، دائم ءَ کیتیں ریڈیو ءِ شریں سمجھداریں و شریں زانتکارے و شریں ہورتچارے، شریں سلاہکارے و شریں جہدکارے و شریں شاعر و ادیبے کہ دیواناں گوش داری تو منی دیواناں برے برے بے حاجتی ءَ روت و کیت و میسج راہی کن۔ شاہ فیصل گوں دل ءِ جہلانکا شمئے منتواریں۔ چہ گورکوپ ءَ چہ تو شے کہ بنی آدم ءَ انچو زانت و سرپدی دیگ ءَ رند ہی انگت شر بوگ ءِ کوشش ءَ نہ کنت، گڑا ملامتی کئی انت؟ مئے جند ئیگ انت۔ راست گوشگ ءَ، باز جوانیں گپے، باز جوانیں کوٹیشنے۔ جی، باز باز منتوار۔ کئے گوشگ ءَ؟ بلکنا بی بی شمع مسکین۔ شمع مسکین ترا ما بی بی گوشتا، بی بی شمع مسکین۔ جی، زیبا تئی زیبائی ءِ زیبائی ءَ قربان، ہر وہد دل ءِ بند ءِ تہا بوت ئے مہمان۔ جی ہو۔ اے شعر لوٹ شما کتا، بلے ما شما سر دیم داتگا، شما پمیشکا شما باز باز مہربانی۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مرچیگیں بنگپ ءِ سرحال ہم بی بی ءِ داتگیں۔ بی بی کئے؟ بی بی مئے سنگینیں گوہار انت، شمع مسکین انت۔ جی ہو۔ یکے ایم فل کنگا انت تو ہمے جست ءِ بارا لوٹ کنگا انت، بلے ما وترا گوشت گوں اقبال سر تو نوں زیادہ ہی کنگا ئے۔ تو پدا گوشے منی پیرگی میسج نہ وانتا، تئی پیرگی میسج کجام بوتا کہ من بواناں نے؟ بلے ہیر واناں نے۔ مارا یاد کن، ماہ زیب، چہ گورکوپا ماہ زیب، ماہ زیب، زیبناکی دو سے شپا ماہ چون جلوہ دار ات، ماہ چون درپشناک ات، چون ڈولدار ات، 14 شپا نہ بلکہ 13 شپا او 12 شپا ہم باز جلوہ ناک ات کہ ماہ ءَ گدان کتگ ات۔ جی ہو، ماہ زیب گورکوپ ءِ تئی لک منتوار، دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءِ، لک منتوار، سلام دیگ لوٹے گلزمین ءَ، نائلہ ءَ، او نائلہ دشتی ءَ، مریم بلوچ ءَ، اسحاق اسد، رخسار دشتی ءَ، آفرین بلوچ ءَ را، انور بلوچ ءَ را، رحیم امراض ءَ را، بلے تو ہچ نہ لکھتا، نبشتہ نہ کتا، بنگپ ءِ سرحال ءِ سرا۔ زہرہ بلوچ دشتی سلام دیگ ءَ انت، بانک سنگینیں گوہار زہرہ بلوچ، تو گوشے کہ چون ئے تو نمبر 1۔ منی مہروانیں آر جے قدیر واحد، ماشاءاللہ تئی مراگش وتی مٹ و وتی، ماشاءاللہ تئی گپ ستا کرزیت، کرزاں۔ او قدیر، دومی گپ ایش انت کہ یک سوتے سلیم امین ءِ ندر پہ قدیر واحد تئی نام ءَ۔ سلیم امین ءِ کاروان کاروان ءَ بر کنیں۔ ہاہا، کاروان کاروان ءَ بر کنیں، گوش داریں، منی جند ءِ نام ءَ ندریں، تئی ہم نام ءَ ندریں، کلینانی نام ءَ ندریں۔ مہرجان مہر، تو گوشے حال کن، حال وشیں۔ گوں ملک جان ءَ نشتگی دمان ءَ سری کلگ ءَ چہ دیوان ءَ دل گوش ءَ و دل گوش کنگ ءَ، گوش دارگ ءَ گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ مراد علی مہر گوشیں کہ قدیر جان آواز لش پش انت۔ مراد علی، لش پش ءَ را چی گوشن؟ نوں من نزاناں لش پش، بزاں شر شر ایں۔ او بزاں شر شر ءَ روگ ءَ گوش داروکاں سر بوگ ءَ انت۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم گوشگ ءَ کہ سخی بخش کجا چہ؟ بلوچ چہ کورمانی اورماڑہ چہ۔ اورماڑہ ہمے توار روگ ءَ مئے سنگت ہموداں، بلے مارا بے حال نہ کنے۔ اگاں گندے شما منی واسطہ جینگا و جہرازی ماہیگین دیم نہ گوں جلیل ءَ، گڑا من گوں شما کٹھی باں بقول کراچی والاہانی ءَ کٹی باں، بلے نہ باں۔ جی، السلام علیکم، کے گوشگ ءَ سر؟ من گل، جی گل، جی گل، تئی لک منت وار۔ چہ پلیں کلانچ ءَ چہ شوکیں برات گوشگ ءَ، شوکیں برات۔ جی قدیر، چون ئے تو، وش ئے؟ جی تئی لک منت وار، ما بالکل وش ایں۔ پیغام مرچی سک باز اتکگاں، من نزاناں وانگ بند نہ باں۔ جی، سلام ءَ چہ پد کے گوشیں، چون ئے تو، وش ئے سر؟ من دروشم آں چہ بلیدہ ءَ چہ، مئے بانکیں دروشم، بانکیں گوہار دروشم، مئے کسانکیں گوہار دروشم۔ او صدف بلوچ دیوان ءَ گوش دارگ ءَ ایں، جاگہ ءِ نامے نبشتہ نہ کتگ۔ کنجوسی کتگ ئے، یک رندے پدا بانی گوشیں کہ منا برمش چوش ساہ ءِ وڑا دوست بیت۔ او من ہمک روچ